اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دے بارہ کے زبنگا سات پسات کرے لکا دا افسرانو میٹنگوں نے جاری دی اوم دا دے دا احتیاطی تدابیر دا پارا اوزو افسوس سردا خبر کوما چی زبنگا کہ حکومت سے خبر کئی عوام پاگی بانی غوگ نگری اغاغی پا گپ غد نالی اغاغی لیسا توجہ نور کی ارسلوی دا گپ تے دیکھ شک دشتا کی من مسلمان آنیو الحمدللہ خودی بارکی دا مبتی تاکی عثمانی دا اغی پتو موجود دا چی دا موجود لوگ حکومت کرے چی اغاق ما خبر کئی اغا منل کرے دا پا عوام بانی فرض دی او در رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث محفوم دا سرے چھے چھتا وبائی التا کی نبد سوک رازی نب التا کی سوک زی احتیاط کرے دا یو مسنون طریقہ را ولی دا حکومت دا دنیا کا مکلہ دا دا طول دنیا کی لگیا را پا گھٹون نو تیر اندا کرے لکا آغیز امگنا خو خیار دی خو پارسپ ہو ری خوکاغی مقابلہ کئی صرف پا دا غیوشی باندی کئی کیا غی احتیاطی تدابیر کئی وست کل چھوٹیانی ورکڑی شوی دی دا سکولو دو چھوٹیانی دی چاک پل بچے کرے لکر سینی دلان دکڑے ندے یا بچرے پنیر کی لان بی یا با پلے گراؤنڈ تر روانی یا با میلے تر روانی یا با بازار تر روانی یا با اتی مال سودا روڑا اسی دارا تو ہوا ہے چھ پد اخپل زان او پد اخپل بچو باندے کرے لکھ تاس ولی نخوا پکے گئے او کچھرے تا دعوے اللہ گوارے اللہ چی او کستا تا مخ پیدل تا واز اکڑے کنا نبی آبا لے گورم چی تا بیا بازار تا روزے گپ مگن دا دار گپ خبری ندی صفائی نیف دی صرف ایمان دے خپل بچو تم دا ہدایتو کئے پد ستاسم کرے پر معاشی ربانی سفر اشتا یوازی انتظامیہ ندہ گناہگار کے لکا بزی وابا یو سڑے پر ان کا بڑی وا چتا کا بڑے شورو دی چتا کرے لکا میلے شورو دی چتا ودن شورو دی یار چی تعلیمی اداری بندشوے پسودی کے پزے پزے پا مسلمانان ملکون کی جماعتون تا تعلیم لگے دی نوولے آ مسلمانان ندی مونگ دا خبرہ کہو چی خان ار انسان لدا پکار دی چی احتیاطی تدابیرو کی خپل بچو تا نصیتو کی خپل بچی کرے لکا دا کھیل کود نہ کرے دا خپل کور پورے محصورو ساتی دا سکول دا پارے چھوٹی دا دیر پارا دا مدرسو چھوٹیانی شوی دی تاسو تپوسو کہیں کہ دا سور مدرسی دی پا ملک کے ٹوری چھوٹیانی ورکڑی دی نو دا خو مالی ماندی کرے احلم زدہ کئی درجی بالی او دا غی دا زمانگا دا سرچشمہ خلق دے کہ اگی مدرسو لے چھوٹیانی ورکڑی تو تاسو پدی ولی نہ پوئے گئے ولی دا مدرسو والا گپ لگئی سکولوں والا گپ لگاؤ اسی خبر دا سی ندا سی دیر پاری چھوٹی نہ درکڑی چھ تری چرے یا میلہ کوا یا تری گیدرنگ کوا تری پروگرامون کوا تالے دیر پار درکڑی چھ تپ اخپل کور کے چرے لکھ اخپلو بچو سرا محدود ساتا لاس وینجا پا گرم اوبو باندی او دس سی کار سی چھ خود دورا کدرے کار جسے احتیاطی دابیری آر سڑے خپو آرے تگنگین لگزانو ساتا او دا قرآن ٹکے لکھ تبا یوسلی تبا اسلام علیکم السلام علیکم آبا رتویو علیکم سلام بستا سلام بچا جواب درکو تا ضروری نہیں کہ تبا غالا ورکے تا ضروری نہیں کہ تلاس ورکے ضروری خبری دا نہیں دی تا اگورا دا علیمان پا دید مونگ نخب ہو دی مونگ علیمان نہیں ہو خورنا علیمان سر اوناس تا پاس تا کلی دا اور ایدلی ہو دی ضروری نہیں دا اختیاطی تدابیر دا ٹول نا بہترین شہر چیرا یاستان کرے تا تا کیا نمارزو نلگی تا تا ویرس را نشی یاستان کیا تا ویرس کیا تلال نشی لکوٹی مہربانی ہو کہ دا گب مگنائیں که بچی و کیل کود تزی کیل کود تیم اپرک دائے که مونس کئی که دست کئی دخپل سینی دلاندی و ساتھ ہے و تا دی ہدایتو که چرا داشے وی را اخپل معصومان چرا دن نیکا تا دی خدا مطلب نشو یر پچا کی طرح سا پوری نیشتا کم سڑی دخپل جرم نوولی دی چرا و بارا گڑا دا علمی کم سڑی کری لکا پس تا ورش بار منکونی یورپ منکونی ایٹول بیر کود کری لکا سوک ملی نیو چتای آخر دا خو نه ده کنه چې ته لږې او ته کرې لکه هغه لایټ اخلي او غلط کار هم کوې او بیا دا بوئ کې څه نشته هر څه که نه وي نو حکومت کرې دا نه دي که لکه تعلیمي ادارې بندول مدرسې بندول دا خوان موجودې ډېرې خبرې مونږ ځکه نه کوو مونږ وایي دا خلک په دې خپلو کوټو کې محصور پاتې نه شي دم پاتې نه شي نو لوکوټې مهرباني وکړئ مشرانو باندې
بلکل خاص کر پا علمانو باندی دا جماعت پا علمانو پا استادانو باندی دا فرض جوڑی گی چی دیتا دا صفائے دیتا دا احتیاطی دابیر داغی و تا ہدایتو کی او اغی کرے لگا دا و تا اوی کرا دا مرض را گرد دے نو دا اللہ نکرے پسا چا تو بتایب شے او دا غیر علاوہ احتیاطی دابیر خپل بچی یا خپل خپلوان خدا طول لگتا خبر ابلا کو بچی سوک رازی خان خلول معصوم بخلے نو لکوٹی دے دے خلول نا ام فریضو کے معصوم کتخ خلے دے منینا نو اسینا چستا تر خیر دے پارا یو مینا کے یو غمینا غد پارا چرے لکا خدای مکا دا ہو گرزی لکوٹی مہربانیو کے لگ اختیاتو کے دا دا لاس نے لگی دا دا خلے نے لگی دا دی دو سیزو نا دیر اختیاتو کے دیر فریض دے دینو کے طول تدا ہوئی چی دے حکومت سرا ام مدتو کے داغی سرا ام پورا پورا جرے بلا تھر جوڑ شائے دا دے با من طول پا شریک با دے مقابلہ صرف پا دغی وشکو چی اختیاطی دا دابیر او صفائی دے بارا کی خود منتا افسرانو کلیر کٹ کرے ہدایت داری چی من منائے نئے پرچے کولے یا با منگ 107 پچوینجے 109 وغیرہ سورا والا جرمونو چی اغی افسرانو وے چی بای دا مرا والے زکر چی ادا اوالات ترا جی اوالات کی خامخا چرے لکا داغی گنا نو افسرانو دا ہدایت کلی دیو داغینا علاوہ بیل بیل چرے سرکل تا بیل بیل اسے چو تا دا ڈی پیو سیب دا ترپا دا آر پیو سیب دا ترپا دا آئی پی سیب دا ترپا دا ہدایت کی بھئی ماسکونا ٹھول استعمال ہوئے دا آغینا علاوہ چرے لکا بون سر باقی دا چرے پگاڑو کی دا پراتری آغا لوشن آغا باقی دا مون کرے لکا آغا استعمالو دا آغینا علاوہ زکا زمون ڈیوٹی دا سی را سانتری تا کرے لکا زمون ماسک شتا سانتری زمون گا بلکل دستانی چولی دی پا دی وجہ چرے لکا زمون مجبوری دارا چرا اغلب تالاشی لازمی زکا آغا ستلوال کی اسی نا پا دی کی چرے نور خلق دا آغی کی فیدہ وانی لی نو پا دی وجہ باندے خو مونگ اللہ گواری کی دا مونگ بار بار گرزو یوزائی تزو کا گیدرگ تزو آختمو مونگ پر سر تلی کی افسران وی چکیک دے دا دے عوام دا خاطرہ کنی خب ورے ارسلی تا خب پتر کی بای دا شیرہ گڑ دے و اختیار پکار دے و نی کئی زمان سوئے مرا و نا افسران وی چی کب ارسی تبزی تب اخبر سر تلی کی دے خود تبزی و دا تبوائی کی بای دا شیرہ نکے پا دے وجبان دے کردے نکرے لکتا تا دا خطر لاحق کی گی نا پا دے وجبان دے زمان افسران و باکر دے زمان تسات پسات گرڈ لائن نکے